السلام عليكم شباب، اليوم عندنا طريقة زيادة متابعين تيك توك، طريقة سهلة من دون كلمة سر، ما تاخذ معاك دقائق. اول شي راح ندخل للموقع، راح يطلب منك اسم المستخدم، هذا اسم المستخدم ننسخه ونحطه بالمكان. اقصى حد 10، كل ساعة 10 متابعين، هو يوصلك اكثر. نضغط بدء، يطلب منك تنتظر تحميل حتى يوصلوك المتابعين. طبعا تنتظر ما يكتمل التحميل، وضروري شباب يكون حسابك عام وليس خاص، اذا خاص ما راح يوصلوك المتابعين وما راح تضبط عندك الطريقة. طبعا ننتظر التحميل راح يكتمل، طبعا ياخذ وقت دقيقتين 3 دقائق. الآن اكتمل التحميل، لا تخرج، انتظر مكتمل، تمت المعاملة بنجاح. طبعا نرجع هسه عندنا 0، نحدث. الآن بعد ما انتظرت 10 دقائق، شوفوا 15 متابع. ثواني. طبعا رابط الموقع في أول تعليق، لا تنسوا اللايك واشتراك ومشاركة للمقطع، وانتظرونا بمواقع وتطبيقات زيادة متابعين تيك توك، يوتيوب، انستغرام، تليجرام. اطلبوا بالتعليقات، ومع السلامة.